السلام علیکم سنگت ساتھ گردے دوستاں میں پلواش سلام عرض ماں دیر تھوے بلوچی چکھا ٹاؤں کھننا کھنو دوست احباب کمن ٹنوے میں اصلاح کھننا کھنے میلن اضافہ کھنے مڑ اتنے دوست جی ملک اچھے پھول کھنا گئے جی آسا روکی بلوچی نے اچھے آشا آسا روکی ملک آسا روکی فاتحہ خانی تدبی جا چھتر ای بیان بیان میں وسی اندازہ ایشیں کہ اسی نوا فرق ایشیں تدبی یا چھتر وشن تھی یا فاتحہ خانی وشن تھی ای آن بیانا بیز کھانا میں رسم و رواج میں پہاڑ کو سلیمان نوا بیانا بکھاں آئی نوا ضروری چنیا خیراتے یا انگے چیئے گوشتواریے یا خیراتے بیز نویز فاتحہ خانی یا تدبی چھترہ نوا کل خانی بیز شل اک آسان روکی جن تھا گوشتخا آسان روکی آہی را گوشتخا تقریباً میں اندائشن را فرق ویشیں تقریباً آہی نوا کستا اوڈا خیرات استا آسان روکی نوا مطلب ویشیں خیرات تقریباً لازمی جوڑ تھے آہی نوا فرق اسی نوا ہویش میں اندازہ ویشیں آسان روکی نوا خیرات لازمی بینا بیز اوڈا گوشتے آہی آسان روکیاں قوتی یا فضاق آہی تاریخ رکھتے تاریخ چکا آسان روکی بیز آہی نوا مطلب ویشیں منے خیرات بینا بیز خیرات کھدے جان سے دیر نبی کھات شد آہی رکشاں آسان روکی فاتحہ خانی تبی کل خانی اسی نوا کھسے کھنگا کھسے نئے کھنگا رسم رواج نوا اسی نوا فرق ویشیں آسان روکی نوا خیرات لازمی کھدے با لازمی گلوانا اللہ حافظ